بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کیا حال ہے جی ساراں دا؟ امید ہے سارے بھیݨیں بھرا ٹھیک ٹھاک تے خیر خیریت نال ہوسن، وسدے تے آباد ہوسن۔ اچھا جی، اڄ اساں تہاݙے واسطے گھن آئے ہیں آلو تے میتھی دی ترکیب، بہت زیادہ آسان ہے۔ چلو جی، بس شروع کرینے ہیں۔ اچھا جی، آلو میتھی واسطے ساکوں ضرورت ہے میتھی، آلو کٹے ہوئے، پیاز، آئل، نمک، خشک دھنیا، سرخ مرچ، ہلدی تے تھوم تے ادرک the paste تے ہک ٹماٹر the paste بݨا ہویا۔ اچھا جی، شروع کرینے ہیں۔ اچھا جی، پہلے اساں فرائی پان دے وچ اڄ اساں سالن بݨیندے پئے ہیں۔ تے اس اپݨے فرائی پان دے وچ تھوڑا جیہاں آئل گھتیسوں، نال ہی پیاز گھتیسوں۔ ضروری نہیں بھئی پیاز دا جیڑھا ہے نا پیسٹ بݨا ہویا ہووے یا زیادہ باریک کٹے ہوئے، جیویں وی ہوون، سبزی دے وچ زیادہ مسئلہ نہیں ہوندا، جتنا وی پیاز کٹے ہوئے ہوون جیویں وی۔ پیازاں کوں اساں ہلکا ہلکا سرخ کریسوں۔ اچھا جی، پیاز سارے سرخ تھی ڳئے ہن۔ ہݨ اساں ایندے وچ 3 چمچ ٹماٹر the paste گھتیسوں۔ نال ہی تھوم، ادرک تے باقی سارے مصالحے گھتیسوں جی۔ تھوڑی دیر اس دی بھنائی کریسوں۔ اچھا جی، 2 منٹ توں بعد اساں اس دے وچ آلو گھتیسوں کٹے ہوئے۔ آلو اساں اس واسطے زیادہ پائے ہن تاکہ او میتھی تھوڑی کڑوی ہوندی ہے نا، اوہدا ذائقہ، اس وجہ توں اساں آلو زیادہ پائے ہن تاکہ کوڑی کوڑی نہ لڳے۔ اچھا جی، آلوآں دے نال ہی اساں ایندے وچ اپݨی میتھی وی گھتیسوں۔ تھوڑی دیر واسطے اس دی بھنائی کرنی ہے۔ اچھا جی، اے ساری بھنائی تھی چکی ہے۔ ہݨ اساں اس دے وچ پاݨی لیسوں۔ تقریباً 1.5 گلاس پاݨی لایا ہے اساں اس دے وچ۔ اساں ہݨ اس کوں 20 منٹ واسطے ڈھکݨ بند کر کے رکھ ݙیسوں تاکہ ساݙے آلو صحیح طرح ڳل ونڄن تے میتھی وی صحیح پک ونڄے۔ اچھا جی، سالن ساݙا بالکل تیار تھی ڳیا ہے۔ ݙیکھو، ایندے وچ اساں تھوڑا جیہا پاݨی راہوݨ ݙیسوں۔ آلو وی ݙیکھو، چیک کر گھنو، اے جی، آلو وی بالکل ڳل ڳئے۔ اچھا جی، سالن ساݙا الحمدللہ بالکل تیار تھی ڳیا ہے۔ تھوڑا جیہا اساں اس دے اتے گرم مسالہ چھڑکیا ہے، تے اس توں علاوہ مزید کوئی شے نہیں گھتی۔ الحمدللہ بہت اچھا بݨیا۔ اگر تہاکوں ساݙی اے ترکیب پسند آئی ہووے تے لائک تے سبسکرائب ضرور کرائے تے اپݨے دوستاں دے نال شیئر وی ضرور کرائے۔ ملسوں وت اڳلی ویڈیو دے وچ اڳلی ترکیب دے نال۔ اللہ نگہبان۔